الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں طوق پا ڈالو محمد کی غلامی کا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جئیں صحن تے سئیں دے قدم لڳن۔ سبحان اللہ۔ جئیں صحن تے سئیں دے قدم لڳن، او سدرہ توں اڳواڑ چنڳے۔ سبحان اللہ۔ جتھاں ماہی مال چریندے ہن، ست ماڑ کنوں ناڑ چنڳے۔ سبحان اللہ۔ جئیں سینے سئیں دی سونہہ کینی، ایجھے سینے کوں ݙیو چا ساڑ چنڳے۔ دل ظفر نبی دا عشق تاں ہس، بے ادب کوں احد پہاڑ چنڳے۔ سبحان اللہ۔ دل ظفر نبی دا عشق تاں ہس، بے ادب توں احد پہاڑ چنڳے۔ سبحان اللہ۔ توڑے در در تھی بے وس جو ہاں، تہوں سر سر تے آباں دیاں در در ڳئیاں، در در تھئی اے، تیݙے ناں دے مہݨے سہندی ہاں۔ ہݨ مال مکایا ہکلاں نے، تیݙے ٻاجھ بھلا کتھ رہندی ہاں، تیݙے قدماں وچ میݙی جند نکلے، بس نازش اے کجھ چاہندی ہاں۔ تیݙے قدماں وچ میݙی جند نکلے، بس نازش اے کجھ چاہندی ہاں۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ سبحان اللہ۔ بے شمار حمد اللہ کریم دی، کروڑہا درود آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات طیبہ تے۔ حمد و صلوٰۃ توں بعد دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ساݙی دعا دی جمعۃ المبارک دی حاضری کوں اپݨی بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے۔ آمین۔ اور خالق کائنات آپاں سارے کوں صراط مستقیم دے اتے چلݨ دی توفیق نصیب فرماوے۔ آمین۔ اور اللہ تبارک و تعالیٰ آپاں سارے دے صغیرہ اور کبیرہ گناہیں دی بخشش اور مغفرت فرماوے۔ آمین۔ عزیزان محترم، اللہ دی لاریب کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں آیہ کریمہ تلاوت کیتی ہے، جیں دے اندر میݙا رب فرمیندے، یا ایھا الذین آمنوا۔ آقا دے صدقے دے نال ݙیکھو تاں سہی، کتنا کرم نواز ہے رب دا۔ سبحان اللہ۔ کہ کوئی کہیں پوزیشن وچ ہے، کیڑھی حالت دے اندر ہے، حضور دے صدقے دے نال اللہ سئیں ولا وی اساکوں یا دے نال پکار تے سݙیندا۔ سبحان اللہ۔ اڄ کئی لوگ آہدے نا، یا رسول اللہ کیوں آہدو؟ انہاں کوں کہو، کم بس تو حضور دے جیڑھے غلام ہن، انہاں کوں وی اللہ سئیں یا دے نال سݙے۔ سبحان اللہ۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، ݙرو میں اللہ کنوں۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرا کریم رب فرمیندے، میں اللہ کوں ݙرݨ توں بعد ول کیا کرو؟ وکونوا مع الصادقین، اور سچے دے نال تھی ونڄو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے قرآن دا واضح پیغام ہے، واضح دلیل ہے کہ کریم رب نے اساکوں تہاکوں ایمان والیاں کوں حکم وی ݙتا، بے ایمانیں کوں نہیں آکھیا۔ بے ایمان ہمیشہ نال نہیں تھیندے رہندے، ایمان والے نال تھیندے رہندے۔ ایمان والو، ݙرو میں اللہ کوں اور سچے دے نال تھی ونڄو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور ٻئی جا دے اتے میرا کریم رب فرمیندے، میرا قادر مطلق کریم رب فرمیندے، یا ایھا الذین آمنوا، سبحان اللہ۔ لا تتخذوا اليهود والنصارى۔ اے ایمان والو، اے ایمان والو، یہود و نصاریٰ تہاݙے دوست نہیں بݨ سڳدے۔ اے کون پیا آہدے؟ قرآن پیا آہدے۔ اللہ دا فرمان ہے، اللہ the order ہے، اللہ دا حکم ہے کہ یہودی تہاݙے دوست نہیں بݨ سڳدے، نصرانی تہاݙے دوست نہیں بݨ سڳدے، کافر تہاݙے دوست نہیں بݨ سڳدے۔ او آپس دے اندر کٹھے رل تے مسلماناں دے خلاف رات ݙینہہ ہک کر تے کوشش کریسن کہ کہیں طریقے دے نال مسلمانیں کوں جناب والا کہیں طریقے دے نال زیر کیتا ونڄے، کہیں طریقے دے نال انہیں کوں ختم کیتا ونڄے۔ یاد رکھو نبی دے غلامو، اللہ کریم نے حضرت انسان کوں اور ایمان والے کوں بڑی طاقت عطا کیتی۔ سبحان اللہ۔ لیکن شرط ہے ایمان ہووے صحیح۔ ٹھیک ہے نا؟ ایمان ہی ہووے صحیح، بے ایمان جو ہووے، ہوں تاں کوئی فرق نہیں پوندا۔ ایمان ہووے، او ول اسلحے کوں نہیں ݙیہدا، بارود کوں نہیں ݙیہدا، او طاقت کوں نہیں ݙیہدا، بلکہ ہوندی نگاہ ہوندی ہے کریم رب دے اتے کہ میرا رب میری مدد کریسی۔ سبحان اللہ۔ 1400 سال گزر ڳئے۔ اللہ اکبر، اڄ منبر و محراب دے اتے تذکرے تھیندن۔ کیڑھی شے دے؟ واقعہ کربلا تھیا ہا۔ سبحان اللہ۔ 72 جاناں قربان تھیاں ہن۔ حضرت جناب والا معصوم علی اصغر سئیں کوں حضرت امام حسین پاک نے ایویں ہتھے تے چا تے جام شہادت نوش کروایا۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ محبوب دے غلامو، اڄ او ویلا آ ڳئے، اڄ او وقت آ ڳئے۔ کشمیر دے اندر ݙیکھو، فلسطین دے اندر ݙیکھو، ملک شام دے اندر ݙیکھو، کئی ٻچے کوں والدین معصوم کوں چئی ودن۔ کیا واسطے مریندے پن؟ کہ مسلمان، انہیں کوں مارو، انہیں کوں ختم کرو، اے اساݙے دشمن ہن۔ کون آہدن؟ یہودی آہدن۔ تے یہودی سارے کٹھے رل تے پلاننگ کریندن، لڑݨ دا طریقہ استعمال کریندن کہ کیویں مسلماناں کوں ختم کیتا ونڄے۔ لیکن اڄ توں 1400 سال پہلے اللہ کریم نے جو ساکوں آرڈر ݙتے، اے ایمان والو، یہود و نصاریٰ دوست نہیں بݨ سڳدے، اے تہاݙے دوست نہیں بݨ سڳدے۔ قرآن پہلے ݙسا ڳئے۔ اڄ سارے لوگ جنہیں کوں اللہ نے عزت تے حکومت ݙتی، آہدن یہ ہمارے بھائی ہیں، آہدن یا نہیں آہدے بھلا؟ میں ہک دی ڳالھ نہیں پیا کریندا، متاں آکھو پتہ قاری صاحب کہیں دی فیور ہے، میں سارے دی ڳالھ پیا کریندا۔ ٹھیک ہے نا؟ کیوں؟ یاد رکھاہے، جیڑھا کہیں دے کول پیسہ گھندے، کہیں دے کول لالچ تے طمع گھندے، او ول ہوندی ٻولی ٻولیندے۔ آہدے جیویں توں آکھسیں میں اونویں کریساں۔ ایویں ہے یا کوئی نہ؟ جیویں توں آکھسیں، مثلاً تنخواہ دار طبقے کوں ݙیکھ کرو، کوئی ملازم بندہ رکھے تے، آہدے بابا ٻئے دی تیں نہیں سݨنی، صرف میری ڳالھ مننی ہے۔ ٻیا کوئی جیویں ودا آکھے، او کہیں دی نہیں سݨدا، صرف اپݨے مالک دی ڳالھ کوں منیندے، جیڑھا اوکوں تنخواہ ݙیندے، جیڑھا پیسہ ݙیندے، آہدے بس تیں میݙی ٻولی ٻولݨی ہے۔ اڄ پوری دنیا دے اندر او وقت یاد کرو، او ویلا یاد کرو جتھاں 313 مسلمان ہن، کافر کمبدے کھڑے ہن۔ اڄ لکھیں دی تعداد دے اندر اچانک اے مصلے وچھائے ڳئے، ایویں اطلاع ملی ہے، مطلب ڈی ایس پی تے ایس ایچ او صاحب آ تے نماز اتھائیں ادا کرن، ہیں واسطے میں اے جگہ رکھی ہے، ہیں واسطے، ٹھیک ہے نا، مطلب آپ کو پتہ نہیں کیوں مصلے وچھائے ڳئے، ہیں واسطے ڈی ایس پی تے ایس ایچ او صاحب دا حوالہ ملے کہ نماز جمعہ شاید تہاݙی مسجد ادا کرن، ہیں واسطے میں اے جگہ وچھائی ہے۔ محبت نال درود پاک پڑھو۔ اللهم صل وسلم على سيدنا وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه۔ عزیزان محترم، یا او وقت تلواراں کائنا ہن، نیزے کائنا ہن، ڈھال کائنا ہوندے ہن، لیکن انہاں دے دل دے اندر ہک خواہش ہوندی ہئی، تمنا ہوندی ہئی کہ اساں کافریں کوں کائنا چھڑیسوں، کافریں دے نال مقابلہ کریسوں۔ اے وی ساکوں دین سبق ݙیندے۔ لوک آہدن نا سئیں، مشہور ہے بابا خادم حسین رضوی دا حوالہ آندے کہ او جیڑھا نا عجیب ڳالھیں کریندے ہن۔ دین وی ٹھیک ہے، اسلام امن دا درس وی ݙیندے، تے جتھاں ایمان کوں تقویت مل ونڄے نا، ول عمر جیہے جوان وی تلوار چھک تے کھڑدن۔ کون ہے جیڑھا بلال کوں اذان کرݨ روکیندے؟ جݙاں اسلام کوں تقویت ملدی ہے نا قبلہ، ول اتھاں خاموشی تروڑ ݙیوݨی پوندی ہے۔ چپ چپ تے نماز لک تے نہیں پڑھیندی، بلکہ سرعام کعبے دی چھت دے اتے کھڑ تے آکھیندے، اللہ اکبر، اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ اللہ اکبر۔ اڳے مسلمان بالکل قلیل، تعداد تھوڑی، لیکن ایمان دے پکے۔ ایمان دے اتنا پکے کہ ہک غلام حضور دا اے آہدا ہے کہ میکوں چھوڑ ݙیو، میں انہاں کوں ݙیہداں کافریں کوں کیویں، اللہ اکبر، مسلماناں دے اتے ظلم کریندن۔ رب کعبہ دی قسم ہے، اڄ امام حسین پاک دی روح وی کربلا دے اندر تڑپدی پئی ہوسی کہ دنیا والو، یزید وی یزید ہا، لیکن اڄ جیڑھے ٻچے فلسطین دے اندر نوجوان قتل تھیندے پن، اے یزیدیت کنوں وی زیادہ دوہری مثال ہے۔ اڄ صلاح الدین ایوبی دی روح تڑپدی پئی ہوسی۔ جیویں شہید دے بارے چ آندے نا، شہید آکھسے، اللہ میکوں دنیا دے اندر بھیڄ، ول واپس میں وینداں، ونڄ تے تیݙے رستے دے اتے لڑساں، میں ݙیہداں کہ دین دے بارے دے اندر کون ڳالھ کریندے، میں اوندا ونڄ تے سر قلم کر ݙیساں۔ ایویں صلاح الدین ایوبی دی روح وی تڑپدی پئی ہوسی، میرا کریم ربا، میکوں ہک دفعہ تاں ولا دنیا دے اندر بھیڄ۔ سبحان اللہ۔ میں ونڄ ݙیکھاں تاں سہی ذرا، اے کافریں کوں میں ݙیکھاں تاں سہی، بیت المقدس دے اتے کیویں قبضہ کرݨ چاہندن، کیویں جناب والا جمعے دی نماز دے ٹائم سرعام گولیاں چلیندن۔ اسلام جی امن کا درس دیتا ہے، امن کی بات کرو، امن کی بات کرو۔ او بے غیرتو، جݙاں توں اپݨی اسمبلی دے اندر ٻہندو، یہود و نصاریٰ کٹھے تھی تے ٻہندو، مسلمانیں کوں تھپکی ݙیندو اتوں کہ ہم تو امن سے انسانیت کا درس دیتے ہیں، انسانیت دا درس ݙیندے سے، لیکن یاد رکھو، یاد رکھو، رب کائنات دی قسم ہے، اے انہاں دی دوغلی چال ہے۔ ہک ٻئی چال ہے، جیڑھی اندر والی چال اوہا ہے جیڑھا فلسطین اور کشمیر دے اندر کریندے پئے۔ اڄ سرعام ایویں گولیاں چلدیاں پن، ایویں گولیاں چلدے پن، نماز دا پتہ کائنی، نمازیں دا پتہ کائنی۔ اڄ اساں تساں سکون، امن، اطمینان دے نال نماز دی خاطر ٻیٹھوں، کوئی پرواہ کائنی، کوئی ݙر خوف کائنی۔ تے انہیں دا کیا مقام ہوسی جیڑھے جناب والا گولے دے چھاں تلے میں نماز پڑھدے کھڑے ہوسن۔ اللہ اکبر۔ او قبلہ اول، جیکوں رب کائنات نے فرمایا، پاک او ذات، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ پاک او ذات، جئیں مسجد حرام کنوں مسجد اقصیٰ تک اپݨے محبوب کوں سیر کرائی ہے۔ سبحان اللہ۔ اور مسجد اقصیٰ دی او فضیلت ہے۔ کیا وجہ ہے کہ مسجد اقصیٰ کوں اتنا انعام ملدا پئے، عزت ملدی پئی ہے، اتنا مقام ملے؟ یاد رکھاہے، کہ اے او قبلہ اول ہے، اے او قبلہ اول ہے کہ جتھاں تمام انبیاء نے منہ کر کے نماز پڑھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبلہ اول جیکوں آکھیا ویندے، قبلہ اول۔ اور جݙاں حضور علیہ الصلوٰۃ والسلام قبلہ معراج تے ڳئن، اللہ اکبر، معراج تے ڳئن، اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی جیڑھی سفر معراج، آسماناں دے اتے سفر جاری تھئے، او ہیں مسجد اقصیٰ کنے شروع تھئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام نے مسجد اقصیٰ دے اندر تمام انبیاء کرام کوں نماز پڑھائی ہے اور ݙسائے، اے دنیا والو، ایں مسجد کوں عام نہ سمجھاہے، ایں مسجد کوں خاص فضیلت حاصل ہے کہ ایں مسجد دے ارد گرد انبیاء دے درباراں اور مزارات موجود ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کم و بیش ہزاریں دی تعداد دے اندر مسجد اقصیٰ دے، تھوڑا مہربانی کر تے رستہ ݙے۔